السلام علیکم. وعلیکم السلام. سہی قصہ سخیرنگلا بادشاہ شاہی دربار چندے آتے شکرانہ ادا کرن دے اللہ تعالی دا آتے آدے شکر اے خدایا تیری ذات کا تو نے بنایا مجھے بادشاہ غفور و رحیم تیرا نام ہے روزی پہنچانا تیرا کام ہے وعدے کلیا سب دروازے کھول دے آخری کے سخیر کے لیے دربار کھلی ہوئی ہے جو منگتا سوال یہ سوال کرے اللہ دے جناب وچ منظور تھی ویسے اے ونتے ہو کا دیندے پہلے پہلے کون آوندے جٹ فقیر آوندے جٹ فقیر آتے پوچھ دے بھی کہندی نگری ہے کہندی شاہی ہے کی ہے ہو کے کھڑا دینی کہ بھی سخیر کے لیے نگری ہے کہ بڑا سخی ہے کہ بڑا سخی ہے کہ وانیا سخیر کے لیے کوں میں جٹ فقیر بیٹھا ہم دریا دی بھکتے ائیے دریا کو موج زمین ارواروں پاروں چاگی تھی بال بچی مار دیکھ سب کچھ لڑ گئے کلے دا کلا نکلتے آن کھڑا اگے تھوکے کا کہا تو ہی بڑ مریا کہ کیوں بھائی کہ بس سب کچھ لڑ گیا تے تین جگہ پانی نہ لبدا تو ہی بڑ مریا کہ یار میں کو قدرت بچا دیتے انہیں کر کیوں کو آخ بنا میں مولا خو ملا کہ حاضر سی والے السلام علیکم. وعلیکم السلام. کہ قبلا ہے کہ جٹ فقیر آیا کھڑے وعدے بیٹھا ہم دریا دی بھکتے ائیے دریا کو موج زمین ارواروں پاروں چاگی تھی بال بچی مار دیکھ سب کچھ لڑ گئے کلے دا کلا نکلتے آن کھڑا تے بنا میں مولا ایک خو ملا ونے کہ وانج بھی کچھ چٹا لا کھڑے رے کہ اچھا سی وال ویندے کہ وانج بھی تے کچھ چٹا لا کھو مل گیا کہ کوئی آبادی تھیں دیے اگر کلار تھیں دے منہ کو مار کے چٹکے والے پاسے منہ کرتے بہ وانج ایہا آبادی تھیں دیے بیا کچھ گنی تھیندا کہ اچھا بھی گال سن محنت کہیں دی ضائع نہیں ویندی محنت کرے سوں تے پھل پے سوں او کو آکھ جوڑا ڈان دیندا رے وت ول گیا کہ سی جوڑا ڈان دیندا منگ دے کہ چھکرے وچ گدرا تے قبرا کہ آوے اے گھیل ون جندلا تے نہ بلا کے ڈان دیندا نہ اے کہ جیا کیوں کو کھانچ کو پا حل پنجالی بھی دے دے وت ول گیا کہ کھانچ کو پا حل پنجالی منگ دے کہ 10 روپے دے وچ ون بنوے تھے اچھا اے ول ویندے اگے تے اے کہ 10 روپے نہیں ون بنوا کیوں کو کہ بج فتارا بھی دے وت ول گیا کہ تے بج فتارا منگ دے کہ 5 بجے کنے کرے رے وچ کہ آوے 5 بجے کنے کی چاون کیوں کو کہ چکی نہیں لے ونے کہ چکی دا ایندا احسان نہ چا چکی تے کو مے دساں کہ کتھاں کہ سیدھا رہیں یار دا سردانے دینن کھڑے تے چکی پی کڑا موج کھڑا کر ای کو کیوں منگدی تا احسان نہ چا کہ نہ وے ظلم دی ہے کہ ای بھی چکی ہے جی کہ حاضر تھی ول گیا کہ قبلہ چکی منگ دے کہ 20 روپے دے وچ چکی ون گنے کہ اے کہ 20 روپے نہیں ون چکی ون گنے کہ اور سب کچھ میں کو مل گئے باقی ایک سوال رہن دے کہ کے جا تو کو کے پیہانے لے دے کہ بس سنیا ہی اسلو کہ جی ول گیا کہ قبلہ السلام علیکم. وعلیکم السلام. کہ چکی تے دتی ہے تے ولا چکی دیو کہ ہتھا پوا دے وچ کہ ہتھے دی گال نہیں جرا کو جے ہی والے جے چکی دتی ہے نا کہ ہاں تے ولا چکی دو کہ کمر پوا دے وچ کہ واہ واہ کوئی عقل دے غبی ہن تو سجو گپ بنیا بیٹھی مایا دا کجے پڑ دے گال تھی ونے تو ولا ولا پوچھ دی چکی دتی ہے نا کہ وے سدھی گال کر کہ چکی دتی ہے نا کہ جیا کہ ادے پیہن والی دیو کہ دیکھ کلیا سب سوال فقیر دے میں پورے کیتن ایو سوال کرو رتا کہ قبلا چھوٹا ہم تیرے در تے آیا اپنے گھر دی خبر کہیں نہیں رہے گی ہن اینے کر کے فقیر کو راضی کر تھی سگے الفت میرے نال ہی بھلا کر کہ بھلا وانی کو بان ہی پکڑ دے وال ویندے کہ اے گنوے بانی کھن روانہ تھی ون اے جٹ فقیر روانہ تھی ویندے اے جا تے کون آویندے حاجی فقیر آویندے حاجی فقیر آتے پچھ دے بھی کہندی نگری ہے کہندی شاہی ہے کی حاجی لاس لگا پے کہ بھی سخی رنگیلے دے نگری کہ بڑا سخی ہے کہ بڑا سخی ہے کہ وانی آکھ سخی رنگیلے کوں میں حاجی فقیر چھ حج پڑھایا ستویں ہاتھ تیاری کی تیویں نہ بنا میں مولا 1000 روپے ملے کیا حاضر تھی اے والے ویندے السلام علیکم. وعلیکم السلام. کہ قبلا حاجی فقیر آیا کھڑے او ادے چھ حج پڑھایا ستویں ہاتھ تیاری کی تیویں نہ بنا میں مولا 3000 روپے ملے ونے ہن او تے 1000 رکھیا ہے 2000 دا تھوڑا جا کوڑ ماری کھڑے سخیر گلا بادشاہ کہندے بھائی چھ حج پڑھ ہے ستویں حج تیاری کی تیویں دے نیک پاسے کنو تھی ہے تے نیک پاسے ولا ولیا ویندے ان کو کہنا زیارت کرے سو ہاتھ نال 3000 روپے دے سو کہ قبلا میں اون دی زیارت کیتی ہے تساں میری زیارت کر گندو میں واں کوئی انسان ہے کوئی بدلیا ہویا کہ نہیں کہ نہ تو ہوں کو کہنا گیڑ پے گیا سوال گیا ٹوپی لہا پیرے دے سٹو سے کہ حاج صاحب جینے تے کو مدینے والے دسے کہ جینے نے کو سے رات دا سمدا میرا دل بٹاں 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 لا تم دے میں کدی مدینے ویساں یار تائیں چوکھے پیسے آ گئے کہ میں 1000 رکھے میں کہ 3000 وانے کہ میں تھوڑا جا کوڑ تے میرے وارو مار جا کہ تو بن نوز دلہ میں حاج صاحب تھی تے کوڑ مارا میں کہ ہاں تو کوڑ مار نہ تو ریٹ ایسی پروڈکشن دی طرف سے فائدہ خان پیش کریں دے جی راجی دا کھاوا حاجی دا کوڑ تے حاجی دا اینا کم جیت کوکا لگ گیا اے ٹوپی میری مہربانی کر جے مجبور کے تو میں کہ جول بھی اکھے سان روانہ تھیا رہے تے یار
جس ٹائم اٹھے میں دے حاجی ہمارے کیا سوال ہے تو بنانے والا 1000 روپے مل جائیں پیٹرول کیوں نہیں نظر دے قبلا نام ہے لاہور کے گڈی کا پیٹرول گرانڈ کل 12 بجے سے کون آوے سائل فقیر آوے مسئلہ پوچھ دے کبھی کہندی نگری کیو بات کوئی ٹھگا فراڈا نہ کرے کبھی سخی رنگی لے دی چاہیے نہ کرے ٹھگا فراڈا سخی میرا مرشد حسین ہے اے کیا سخی ہو ٹھگا فراڈا کرا لے جے اس طرح کی گل سچی ہے دانت لگ وے دل تان دانت صاحب دانت لگ وے اے کو بھی بڑا اللہ نے جتنی توفیق دی ہے اے ہی راہ خدا لوٹ میں لگ دے اے بھی بڑی سخی ہے سچا بلا وانیا سخی رنگی لے ہوں میرا ٹور تے سلام کرے اللہ خیر کرے تو فقیر او بادشاہ تے ٹور تے سلام کرے ہن ہو کو وانیا السلام علیکم وعلیکم السلام کہتے ہیں کہ آگ میرا ٹور تے سلام کر کہ وہ کوئی رتی والا اسے کہ کہنا کالی والا جھوٹا فقیر دے کہ وہ گال سن ان کو آخ دو قدم تو ٹورا دو قدم میں ٹورا سا سلام منظور تھی دیتے اے ون کری دے ہوں کو آدے اے دو بادشاہ ٹور پم دے اے دو فقیر ٹور پم دے فقیر آتے کیا آخ دے بادشاہ کو کیا جواب دیں فقیر آتے آدے ارے بادشاہ پہنچے میرا سلام رہے تخت تیرا او کینے مدام وعدے والیکم سلام تجھ کو فقیر رکھے آپ کو زندہ اور رب قدیر وعدے تیرا نام سن کر آیا ہوں اب سخی رنگیلا تجھ کو کہتے ہیں سب وعدے سخی ہوں میں کیا سخی ہے خدا دیتا ہوں وہ کچھ جو مالک دیا وعدے کرو شاہ پورا ہے میرا سوال رکھے آپ کو زندہ اور ذل جلال وعدے سوال تو کیا ہے ابھی تو بتا کرے جلد حسرت با فضل خدا اسے فقیر کیا آگے دے بادشاہ خوش تھی تے جواب دے دستے کیا آگے در آیا وی فقیرا کو تو خالی نا وی والا ترے جہاڑ تا شاہیو او تے کرچا میں تے عطا حسرت جڑے ویلے تخت تے باساں کرے سا ہزار دعا اتھے خوشی تے سخیر گلا بادشاہ جواب دے فقیر کو تے کیا کہے میں ہارا بھی تخت تے شاہی آ منگیو شوق دے نالے کی میرا حق وچ قربان کیتوں سے او گھر پیری علی دے لالے
ست بن میں فقیر گزرے سان کھیوے راضی ذل جلال وادے فقیر سہی سوال ڈٹھا کراڑا کیتی انکار کرن میری عادت کہنی ایویں کر میکو اجازت دے پنج منٹ بہون میرے گھر دا آدمی ہے لڑکی ہے لڑکا ہے صلاح کر تے شاہی تے کو ضرور لسا وادے کبلا دیر نہ تھی کہ کوئی دیر نہیں تھی آدے کلیا کہ جی سہی کہ میری بیٹی اختر بانو کو شاہی دربار پیش کر اے ون تے بیٹی اختر بانو کو کھیندے اختر بانو والے شاہی دربار چ پیو دا کرے سلام پیو کیا کہتے دھی اگو کیا جواب دے دربار دے آیا سوالی آکی تس عجب سوال منگدے تاج تے تخت شاہیو او نہیں منگدا در تے مالے حسرت سوچ کے نال عقل دے نس دل دا خاص خیالے جواب لڑکی نے اس تے کیا آکے مطلب خود ہو شاہی والی میں کو ہے منظور فقیری بابا او گچ بنے فقیر نہ خالی حسرت کی صدر کی شہرا پردیاں والی والے پوترے بیا کچھ دے دس بڑا لڑکی رو تے کرس بیان تے کیا کہ ہریا گھر ہاتھ چھوڑ کے ٹریا کر کے بہرے لگڑے کی میرا حق بچے قربان کی تو نسی او ون داڑھی لانبے بچڑے حسرت کس گئے گھوٹ رگیلے ہے بن بچ سہرے ٹکڑے اوڑے پتر انہیں کر ونتے اپنے بھرا اجمل شہزادے کو بھیج دے اے والا ونی ونتے بھرا اجمل شہزادے کو آکھے اجمل شہزادہ آوے شاہی دربار چ پیو دا کرے سلام پیو کیا آکھے تے پتر کیا جواب دے سخشن دی اولاد سخی ہوندی ہے دربار میری بے بچڑا آیا کھڑے منگ دے تاج تخت شاہی او نہیں منگدا مال متائے حسرت سوچ کے نال عقل دے دس دل دی خاص سلائے پتر خوشی دے جواب کرتے کیا گئے پا
بند امر نال سخاوت سخیاں دے ہوندے پاند ہمیشہ بھرے دوسا جلسی کرو تے دیر نہ لاؤ او مت شک سوالی کرے حسرت لے وہ تاج شاہی دیا بخشو مال تے ذرے اتنی خوشی کے پتر کو جواب دے تے بلا پترا کیسے جا دے بے شک جگ تے سخیاں دی تے ہو بھی سخی اولاد فقیر نہ اسم ہرگز خالی او ہن دل وچ خاص ارادے حسرت تاج تے تخت شاہی بن بخشم نام خدا دے بل جواب اسے پتر نے ویسے کیا کہ سر ہر گسنا جیسا سیاں نام خدا تو کھل ہس کے میں سر قربان کرے توڑے بن فقیر وچ جنگلا دیو او ودا ساری عمر لکھے سا حسرت فقیر تھی راضی پوے منہ لکھ لکھ حمد علی سا بہت اچھا پتر ایویں کر ون کرے تے اپنی والدہ کو بھیج دے اے واپس ول ونجے ون تے اپنی والدہ کو آکھے اے ذرا دیر کرے سخیر گلے بادشاہ کو شک پم دے شاید انکار کرن دیے آدے کلیا گھنا فقیر کو تاج شے سنبھال دے دیوں ایک فقیر کو سڈواوے سر تو تاج لہاوے پچھو ملک آوے دیکھے سر تو تاج لٹھایا رو تے آکھے تے کیا کیوں وال کھلے ہیں سر ویتے دے دے کن کیتی تاج شہانا معلوم تھی لے ساری شاہی تے او پھر گیا کل تا زمانا حسرت کھول کے حال سنا شاہ آکل توں ود شانا میرا سہی اتھائی کے ملکہ کو سخیر گلا بادشاہ جواب دے ملکہ خوش تھی تے ولا کستے کیا کے سوز بھری تقریر کل وی فجر دربار میری وچ آیا مست الست فقیر منگ دے تاج تخت شاہی او نہیں منگ دا در جاگیر حسرت سوچ کے نال عقل دے لے دل دی کوئی تقدیر بسم اللہ نام خدا تو تھی مسد کے لکھ لکھ وارے او سیاں
جویں رحم اولاد پیر حسین نے کتے صدقے پتر پیارے تسا جلتی کرو تے دیر نہ لاو او سیا مول نہ کر انکار حسرت ساری لگن بھوے سے جویں راضی ذات غفارے وعدے ملکاں تا شاہی دیوان دے بعد ٹکانا سنج بے ابان سی او اب یہ اللہ نگہبان سی او دے خانہ تباہ سی او دے محافظ خدا سی او دے پکا ارادا کہ انشاءاللہ کہ ماشاءاللہ کلی اگھن نہ فقیر میرا سہیں اے فقیر کو صدواوے تا شاہی سنبھالتے دے وے رو تے پارا تے دے تے کیا کہ آپ فقیر بڑا کرے ان کو بادشاہ بنائی دے تا شاہی دی پارا تے دے سے کیا کہ شہانا ایک زہور سر دنیا ہی حاضر مال خزانہ جے لوڑ ہوئی پھر میرے دیارا او کر قدمہ وچ نظرانا حسرت نال انصاف دے شاہی کری تھیوے راضی کل تسمانا او دے قبلہ اے جی شاہی کرے سا کسی کہیں نہ ہوں میں جد دیا نہیں رہا کہ اچھا سی پر گالے میں کہ سب کچھ میں کو مل گئے ایک کلی میں کو ڈاٹھا پہ پھم دے ایک کلی میں کو ڈے بنو اور ایک کلی آ کے جی سی کہ دیکھ رائے خدا میں سب کچھ لٹوائی کھڑا ترے جہانے واسطے تو ہندے کو کھڑ بن چوتھے جاڑے آوے سا شاہی واپس کر گئے سا تو بلا میرے کو نہ سی اور دے کہ بلا میں کو کہیں بلا دے وات چ ڈے بن تو اندے وات چ نہ ڈے کہ نہ تے کو کھڑنا تو سے جی میں تے کو ہی آکھنا ہے تے اوے کرنا ہے ہونڈا کر ہوندا ہی میرا کہیں بھی کہ قبلہ وال ناراض نہ تھی وی جی نے ایہو آکھے اوے کراں کہ جی کہ حاضر سیں میرا سونا اے تاج سے لٹوا کریں تے اے سنج بے بان دے منہ کر تروانا تھی وین دے اے ہن فقیر تاج چاتی کھڑے تاج بدھن دی تمیز کہن سی آدے کلیا آکھے جی سیں کہ اے کو کیڑے کرا کہ کیا کہ تاج جو چاتی کھڑائی کو کرے کرا اکے بوڑھڑی دی کبر تے رکھا جدو تاج پاون دی تے کو تمیز کہنا ہے تے منگیا کیوں ہوئی کہ ہن کوئی اٹکل کر اے کیا کرے تاج کھنتے دے سر تے پواوے تخت تے چڑھا کڑاوے جنا ہے تخت تے چڑھ کھڑ دے تے آرڈر دندے کلی آ کے جی سی کہ وانی وے حکا چا کہ حاضر سی ایتھے ہن کلی کھندے میرا سخرنگلا بادشاہ اٹھتا ہا نماز لے کو وضو کرندا ہا نماز دا نماز خدا دی ادا کرندا سارا دین نیکی دے کام کرندا ساری رات تہجد پڑھدا اے دھاڑی باندھا گے تھجوا دے حکا چاوا حاضر سی کہ حکا چاوا اے ہن کلی حکا چا تے کھنم دے تے آدے اے کینو سی حکا کہ کلیا حکا سر تے رکھ کلی حکا سر تے رکھی کھڑے آدے پوچھے تیرا کیوں کہ کلیا ایتھا چس نہیں دیندا حکا نک تے رکھ وقت کلی حکا نک تے رکھی کھڑے آدے کلیا ایتھا چس نہیں دیندا حکا ڈڈھ تے رکھ وت کلی حکا ڈٹھ تے رکھی کھڑے آدھے مار پوی کھان والا تھائی بنے دی اگے کلیا ایتھا چسری نیندا تے حکا ڈھونگری تے رکھ وت کلی حکا ڈھونگری تے رکھی کھڑے تے اے گھٹ کھڑا بھرے دے تے گھٹ کیویں تے بھرین دے سی گھٹ ایں تے بھرین دے حکا پیندا کھڑے اے گھٹ ایں تے بھرین دے سی آدھے کلیا خوش کھڑی ہے کہ پٹیں داکھنا تیرے بچے کو کہ کلیا حکا چس کتی پہ کہ کبلا چس کی میں نہ کرے تماخوں گڑا کوئے پتھلی نال تنگی کھڑیے بدل نسم منجے تا ولا بدلا گینے جو میرا سائیں اے جاتے اے خوشی سن کریں تے اے بہنے دے تے آڈر دے دے آدھے کلیا اے جاتے میرا حکا دے دے جو پنن منگنا لے فقیرن جرا روپیہ پن آوے پندرہ نے خزانے جمع کراوے آنے تے آپ گزارا فرماوے نہیں تما آپ پن سا او عادت کیڑے ونجے بکھا آدمی جتنا رج ونجے دلوں میں بکھی رہے ونجے رجا بندہ جتنا بکھا تھی ونجے دلوں دی کرے ہی بکھی نہیں تھی میرا سہیں اے آڈر دے تے بہنے دے ایڈو سخرنگلا بادشاہ آوے دے آکنے تے آدے بھئی کلیا ونجا کھا اپنے بادشاہ کوں جو تیرے ترے جہڑے مک گن
اپنے وعدے کو پال شاہی واپس کر لے کہ حاضر سی اے والے ویندے ونج کرے تے آدے قبلا السلام علیکم وعلیکم سلام کسی سخر گیلا بادشاہ آیا کھڑے وعدے تیرے ترے جڑے مگن اپنے وعدے کو پال شاہی واپس کر دے وعدے کون ہے سخر گیلا تے کون ہے سخر گیلی چل ٹھیکے دے تے روانہ کر ہن سخر گیلا خود میں میرا سہی جب وقت دا بادشاہ جب دھکے ملن پے گن اے قدرت دے کم ہن ہک نو کھسے بے کچا دیندے اے میرے اللہ دے کم ہن سہی ہک نو کھسے دے تے بے کچا دیندے اے کل دی گل اے جتھی بیٹھوں اے وی قدرت دے رنگ میرا سونا اے ون تے دھکے دے ون پے دیندے سخر گلا بادشاہ کہندے نمک مردارا میری نمک کھمدا ہے اج میں کو دھکے پے دیندے او دے قبلا میں عادت تو مجبور ہاں اپنے منہ آخیا بھی کہ جی تے کوئی آخنا تے اویں کرنا ہوں ہوں آخے کہ سخر گیلے کو آخ اتھا کوئی شاہی نہیں تیری سخر گیلا میں خود او کو دھکے دے روانہ کر میں جدہ ہوں تے کو دھکے پہ دینا میں تو ہوں دا آرڈر مننا تیرا کہیں نہیں ملنا وہ دے گال سن بھائی جے میرے مقدر اچ ایمے ہے تے میں قدرت کو سمجھ سا پر ایمے کر میں کو اپنے تخت کو مکلا مڑے پیچھے میں دینا اکے مکلا گے نا اپنے تخت کو رو تے مکلاوے اپنے تخت کو بے کیا آتے رب رحمان نہ کرے کہیں نی شریف کو کہیں دے گے رب حیران نہ کرے مسدیاں جھوکا میرے سجنا جا رب ویران نہ کرے حسین جب تریا وطن کنو یارو کوئی ارمان نہ کرے میرا سہی یہ ہوں تاج سے لٹوا کری تے روانہ تھی پوے سنج بے باند وچ چھول داری لا تے بہ ویندے تے بال چھوٹے چھوٹے نالن تے اے ہن روٹی منگدن چپ کر تے بہ ویندن اے لڑکی وی لڑکا وی رو کر تے روانہ تھی پون یا بادشاہ دے پتران جا پنن پے ویندن تے کیا ویندے آن میرا سہی اے ہن چھول داری لا دی تے اے اتھے بیٹھن تے اتھے گزارا اللہ کریم نے دا گزارا اتھے دبنے دے اے جا تے کیا تھیندے حاجی فقیر ویندے ونج کریندے پتہ کریندے آدے کلیا کہ ونج آخ اپنے بادشاہ کو سخر گیلے کو کہ میرے نال 1000 روپے دا وعدہ کیتا تے میرے بارہ کڑا وجن میرے بارہ جا کہنی وجے میرے بال بچی ٹیشن تے بیٹھے 1000 روپے دے میں حج تے وجاں وعدے گال سن حاج صاحبا ایسا بول اچا نہ بول کہ کیوں بھائی کہ سخر گیلا بادشاہ تاج شاہی مال خزانہ زر دنیا لٹوا کری راہ مولا تے سن بھی باندے منہ کر گئے اے جاتے ایسا ظالم بادشاہ نہ بیٹھے نہ گی تو ڈھکڑے سے بال بچی جتھا بیٹھن بیٹھے رہ دن تو ہی تھی ڈھکیا پیا رہا کہ اچھا کہ جیا کہ وال کیڑا رستہ گئے کہ یہ سامنا رستہ گن گئی کہ او سخیر کی لائے تو میں حاجی فقیر ہوں میں نہ چھڑے سا میں نال وعدہ کی تاس میں کہنا چھڑے نا 1000 روپیہ لازمی گنتا میرا سی پیر چچا وے سوراخی خود بنا ویندے ویندے وقت او جاتے پہنچ ویندے ونیے تو سخیر کی لائے بادشاہ سنج دے باند دے وچ چھول داری لا دیتے بیٹھے جا اے اتوں نہیں کھڑ دے سخر گلا بادشاہ اٹھے کرے دے پیچھے تے دھکا دین دے میاں شختا تے کو نگاہ نہیں تم دی میں نل پردے دار بال بچن تو اتوں کھڑی اکے کے بلا میں حاجی صاحباں کہ جڑا حاجی صاحب ہوے اندر بھنا آوے ایک پڑوپی کھوٹی دوجا انگوٹھا وچ پیچھے تے ٹھیک کھڑ اکے اچھا سہی بلا اے دسا کہ تو کون ہے سخر گلا بادشاہ رو تے آدے آدے یار اگے تے سخر گلا سڈنیاں ہن رنگیلا کوئی نہیں سڈنا کہ اچھا سخر گیلا بادشاہ تو یہ کہ جیا کہ میں کو کہنے سے جاتا کہ کہنا کہ میں حاجی فقیر ہوں کہ مبارک ہوں نہیں حاجی نصیب تھی کہ کتھا سے میں نال وعدہ کیتا 1000 روپے دا میرے بال بچی ٹیشن تے بیٹھے کڈا میرے بارہ وچ جندے 1000 روپے ملتے 1000 روپیہ دیو تے میں اپنا ونیا حج تے کہا صاحبا میں تے تاج شاہی مال خزانہ زر دنیا سب کچھ راہ ہے مولا لٹوا کری تے سنج بھی بان چ رلدا ودا اے جاتے میرے کول کیا ہے تے میں تے کو دیواں کہ جتھے رسا میرا سا تین نال وعدہ کیتا ہا اللہ دے سامنے کھڑتے وعدہ کیتا وی تیرے ایمان وچ فرق پوسے جتھوں رسا میرا سا سخر گلا بادشاہ رو تے کرے جواب تے کیا سی ہاں
مہینے دے او کنے آنکھاں مال تے زر گھن اکھاں وچ جنگلاں دے لول دے ودے ہیں کنے آنکھاں تے کیوں زہور گھن من گھن نام خدا دیارا او من لیڈا یار امر گھن حسرت ویچ کے پتر لیڈا ون پیسہ پورا کر گھن وعدے کبلا اینے کسے رکھی تے اینے کسے رکھی تے پر اندے نال ہزار روپیہ نہ ملتے وعدے ہائے صاحبہ تے کو لخت جی گھر لیتی کھنا اولاد جی چیز لیتی کھنا آدھی نے کو ہزار روپیہ نہ ملتے درد اولاد دا مالک کہنے دی سنتے کو میں سنوانا رو تے کرس جانتے کیا آتی درد اولاد دی خبر یوں نہ کو جے کو لیتے نہیں رب رحمان درد اولاد دے پچھدا ہئیو او پچھ کربل دے میدان گئے پتر جوان مرن آ بھی کہیں دے لوکو شلا جوڑ کہیں دے نہ بھجن پتر ہوں دیکھن ٹیک کمر دی ایتا اکھیاں دیکھ تے رجن جنہا دے پترے خس موت گھنے ہو او اتھے مارو موت دے بجن بن اولاد دے جیون کوڑا تونے بدل فراق دے گجن وعدے قبلا جتنا وس کریں جیتی اندے نال بیا کچھ نہ رلے سیں اوتی کچھ نہیں بڑھدا سخیر گیلا بادشاہ رو تے کرے بیان ملکاں کو ملکاں رو تے آکھے ہستے کیا دے خدا دیا او ات سن تو میری گالے آچھا من میں خامد دا چلی ونج تو حاجی نالے رحم اولاد سر لے ونیو او تے ساڈی مڈھ دی چالے حسرت تیری لج پت دا او حافظ ذل جلال اتھے میرا سائیں ملکاں دے کے حاجی فقیر دے منہ رہی اون دی صورت کو دیکھ کرین تے رو تے کرے بیان سخیریں گی لے کو تے کیا آتے حکم ترے تئی ادھر نشا او کی باندھی کرے انکاری او سیا معلوم تھیندا اے حاجی نہیں اے تاں ہے کوئی ٹھگ وی بازاری ہوندی جگ دنیا تے شاہ او تے ہر کو عزت پیاری حسرت کیویں سنگت چھوڑا بچڑے دی کن ونیا میں دردے ماری او دے ملکاں تو سچ پیا دی ٹھگ ہے چور ہے جڑا کچھ وی ہے او میرا رب جان دے جتنا تو رہیں دے اتنا چاہیں دے ہر کوئی کیتی اپنی چاہیں دے اے مسئلہ قرآن دے میرا سائیں اے اون بھرا بھی مکلا گنے بھیڑ بھی مکلا گنے سخیر گلا بادشاہ آدے آ حاجی صاحبہ انہیں کو گھن میں میرا سائیں اے مکلا گنے نال روانہ کرے
ਇਹ ਜੋੜੀ ਨਾ ਖੇਡਦੇ ਰਹੇ, ਵਕਤ ਯਾਦ ਆਵੇ ਰੋ ਤੇ ਆਖੇ ਤੇ ਕਿਆ ਕੇ ਆਈ ਬਈ ਜੋੜੀ ਇਹ ਜੋੜੀ ਤਾਂ ਵੱਲ ਘਰ ਆਉਸੇ ਉਹਾ ਜੋੜੀ ਰੱਬ ਨਾ ਮੋੜੀ ਮੈਂ ਸਦੁਕ ਥੀਵਾਂ ਉਹ ਦੀਦੀ ਤੂੰ ਉਹ ਬੈਠੀ ਈਦ ਦੇ ਕੱਪੜੇ ਜੋੜੀ ਫੈਜ਼ਾ ਤਾਂ ਗੁੱਤਾਂ ਵੀ ਰਹਿ ਗਈ ਬੀਬੀ ਈਦ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਤੋਣੀ ਇਹ ਹੁਣ ਜੋੜੀ ਨਾ ਖੇਡ ਤੇ ਦੇ ਇਹ ਹੁਣ ਹਾਜੀ ਫਕੀਰ ਗਿੱਧੀ ਵੇਂਦੇ ਇਹ ਹੁਣ ਦੁਹਾਈ ਇੱਥੇ ਬਹਿ ਵੇਂਦੇ ਨੇ ਇਹ ਹੋਕੇ ਵੇਂਦਾ ਰਹਿੰਦੇ ਕਿਹੜੀ ਜਾਤ ਤੇ ਪਹੁੰਚ ਵੇਂਦੇ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਦੀ ਸ਼ਾਹੀ ਚ ਪਹੁੰਚ ਵੇਂਦੇ ਉੱਥਾਂ ਵੰਨ ਤੇ ਹੋਕਾ ਦਿੰਦੇ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਦੀ ਜਿਹੜੀ ਜ਼ਾਲ ਆਉਂਦੀ ਏ ਉਹ ਯਹੂਦਣ ਆਉਂਦੀ ਏ ਮੁਸਲਮਾਨ ਕਹਿੰਦੇ ਪਾਦੀ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਆ ਮੁਸਲਮਾਨ ਲੜਕਾ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਨੁਕਰਾਣੀ ਮੇਰੇ ਕੋ ਫਲਵਾੜੇ ਤਾਂ ਬਿਹਤਰ ਨੀ ਤਾਂ ਤੇਰਾ ਫਰਜ ਜਿਹੜਾ ਉਹ ਜੇ ਤੀ ਇਹ ਬਾਹਰੋਂ ਵੰਨ ਤੇ ਹੋਕਾ ਦਿੰਦੇ ਆਦੇ ਕੁਲਿਆ ਪਤਾ ਕਰ ਇਹ ਵੰਨ ਤੇ ਪਤਾ ਕਰਦੇ ਵਲਮ ਦੇ ਕੇ ਕਿਬਲਾ ਹਾਜੀ ਫਕੀਰ ਆਇਆ ਖੜੇ ਵਰਦੀ ਤੇ ਵਰਦਾ ਵੀ ਕਹਿੰਦੇ ਦੁਹਾਈ ਮੁਸਲਮਾਨ ਰਕਮ ਹਜ਼ਾਰ ਰੁਪਿਆ ਮੰਗਦੇ ਹਜ਼ਾਰ ਰੁਪਿਆ ਮੰਗਦੇ ਜੀ ਆ ਕਹਿੰਦਾ ਕੋ ਗਹਿਣਾ ਦੇਖ ਸੂ ਤੇ ਪੈਸੇ ਦੇ ਸੂ ਮੇਰਾ ਸਿੰਘ ਵਲ ਵੇਂਦੇ ਕਿ ਸਾਹਿਬਾ ਇਹਨੇ ਕੋ ਖੰਜੁਲ ਇਹਨੇ ਕੋ ਪੇਸ਼ ਜੁਲ ਕਰ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਆਦੇ ਮੈਂ ਦੇਖ ਸਾਂ ਦੇ ਪੈਸੇ ਦੇ ਸੂ ਇਹ ਗਿਣਤੇ ਪੇਸ਼ਾਨ ਕਰਦੇ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਦੇ ਮਲਕਾਂ ਦੀ ਸ਼ਕਲ ਕੋ ਤੇ ਲੜਕੇ ਦੀ ਸ਼ਕਲ ਕੋ ਸ਼ਕਲ ਸ਼ਾਹਾਨੀ ਆਉਂਦੀ ਏ ਦਿਲ ਚ ਖਿਆਲ ਆਉਂਦਾ ਇਸ ਕੇ ਸ਼ਕਲ ਦੀ ਸ਼ਾਹਾਨੀ ਏ ਪਤਾ ਨੀ ਕਿਹੇ ਬਹਿ ਕੇ ਦੇ ਮਾਰੇ ਹੋਏ ਕੁਝ ਨੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛਾ ਸਾਡੇ ਹਾਜ ਸਾਹਿਬਾ ਇੱਕ ਪਾਸੇ ਦੀਤੇ ਬਹਿਵਨ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੁਝ ਪੁੱਛ ਗਈ ਨਾ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਇੱਕ ਪਾਸੇ ਬਹਿ ਵਜੇ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਪੁੱਛੇ ਮਲਕਾਂ ਕੋਲੋਂ ਮਲਕਾਂ ਰੋ ਤੇ ਕਰੇ ਬਿਆਨ ਤੇ ਕਿਆ ਖੋਲ ਸੁਣਾਓ ਬਿਆਨੇ ਤੁਹਾਡੀ ਸ਼ਕਲ ਤਾਂ ਖਾਸ ਨਜ਼ਰ ਦੀ ਹੈ ਤੁਹਾਡਾ ਵਾਰਸ ਸ਼ਾਹ ਸੁਲਤਾਨ ਹੈ ਤੁਹਾਡੀ ਸ਼ਕਲ ਤਾਂ ਖਾਸ ਨਜ਼ਰ ਦੀ ਹੈ ਉਹ ਤੁਹਾਡਾ ਵਾਰਸ ਸ਼ਾਹ ਸੁਲਤਾਨ ਹੈ ਹਸਰਤ ਕੀਆ ਪੱਖ ਤਕਦੀਰ ਦਾ ਲੱਗਾ ਕਿਉਂ ਫਿਰ ਦੋ ਕਾਨੋ ਕਾਨ ਹੈ ਜਵਾਬ ਮਲਕਾਂ ਸੀ ਮਲਕਾਂ ਰੋ ਤੇ ਕਰੇ ਬਿਆਨ ਤੇ ਕਿਆ ਸੱਚੀ ਆਖੋ ਆ ਵੀ ਸੁਦਾਗਰੀ ਭਾਈਓ ਰੱਬ ਬਖਸ਼ੀ ਬਖਤ ਸਵਾਏ ਵਾਰਸ ਮੇਰਾ ਸਖੀ ਵੀ ਰਗੀਲਾ ਉਹ ਤਾਂ ਮੁਲਕ ਯਮਨ ਦਾ ਸ਼ਾਹ ਏ ਮਾਲ ਖਜ਼ਾਨਾ ਦਰ ਦੁਨੀਆ ਓ ਚਾਡੀ ਤਸਰਾ ਮੌਲਾ ਏ ਹਸਰਤ ਆਏ ਹੈ ਅੱਖਾਂ ਨੂੰ ਹੀ ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵਿਕਾਏ ਅੱਜ ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਰੱਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵਿਕਾਇਓ ਖੱਜੀਆ ਕਿ ਕਿਤਨਾ ਪੈਸੇ ਦੇਵਣੇ ਤਕਦੀਰਾਂ ਨੂੰ ਮੂੰਹ ਚ ਨਿਕਲ ਵੇਂਦੇ ਕਿ ਬਲਾ ਅਸਾਂ 500 ਰੁਪਏ ਦੇਣਾ ਜਦੋਂ ਤਕਦੀਰ ਲੜਦੀ ਏ ਕੁਰਤੇ ਬੇੜੇ ਬੁੜ ਵੇਂਦੇ ਸੀ ਇਹਦੇ ਮੂੰਹ 500 ਰੁਪਏ ਨਿਕਲ ਵੇਂਦੇ ਆਦੇ ਆਦਲ ਸੁਦਾਗਰ ਆਦੇ ਬਈ ਲੜਕਾ ਤੇਰੇ ਪੈਸੇ ਜੇ ਮੈਂ ਭਰਾਂ ਕੱਲ ਕੋ ਤੂੰ ਜਵਾਨ ਸੀ ਤੇ ਬਣਾਵੇ ਸੀ ਮੇਰੇ ਪੈਸੇ ਜਾਇਓਗੇ ਲੜਕਾ ਮਾਸੂਮ ਰੋ ਤੇ ਕਰੇ ਬਿਆਨ ਤੇ ਕਿਆ ਕੇ ਸੁਦਾਗਰੀ ਭਾਈਆ ਮੈਂ ਤਾਂ ਨੌ ਕਦ ਖੀ ਵੀ ਜਲੇ ਸਾਂ ਅਮੜੀ ਮੇਰੀ ਬਰਤਨ ਧੋਸੀ ਮੈਂ ਜੁੱਤੀਆਂ ਸਾਫ ਕਰੇ ਸਾਂ
سونے بادشاہ دا جایا ہاں او میں ہر جسموں مڑے ساں حسرت بھر رے قیمت میری میں اے در چھوڑ نہ ویساں بادشاہ چکلیا ایویں کر کے حاجی فقیر کو آگ 500 روپیہ گھنے ٹھیک نہیں تو بازو لوہے تھس گنسوں ڈھک چیچنے والی کوچی دسوں گل ویندے شاہ صاحب عادل صداق رکھیں دے 500 روپیہ گنے ٹھیک نہیں تو بازو لوہے کھس گنسوں ڈھک چیچنے والی کوٹھی دسوں ادھ ہتھ من دا ایک ایک چیچڑ تیرے پجارے دی گل کیونکہ بلا میں چیچنے کو نہیں پٹیچنا تے نہ میں ڈھکیچنا 500 روپیہ گھنا 500 کھٹ دے میں سکھرنگ لے کے انسان نہیں رہ گیا اے گل ونی 500 روپیہ گھن کر تے اے روانہ تھی ویندے ملکاں کو آکھن برتن صاف کر لڑکے کو آکھن جوتیاں صاف کر انہیں کو کم سمجھانے حاجی فقیر ولا السلام علیکم وعلیکم السلام سکھرنگ لے کے ون کرے قبلا حاجی صاحبہ مبارک ہونی حج نصیب تھی کہ قبلا 500 ملے 500 کھٹ دے 500 150 تے حج دے کہے صاحبہ تے کو لکھ تے جگر دتن گھر دا آدمی دتن تو اجن وی 500 روپیہ کھٹے ہیں تے کو 500 ملے کہ میں قبلا حاجی صاحبہ کو نہ مری سان کو 500 ملے 500 تو کو دسندا کنا 500 کھٹ دے 500 دیو تے میں کہے صاحبہ ہن تے بیا کچھ گانی میرے کول میں کیا دیواں تے کہے قبلا جتھے رسا میرا سا تیرے ایمان وچ فرق پوسے ہن فتبے کو خود ودا لے دے سخیر گلا بادشاہ رو تے کرے بیان اپنے مالک کو تے کیا کہے قدرت تون لکھ غم آوے مجھے کو میں پل پل ودا وی گلے دا ہاں تے مالک دی مرضی کو اگے پتر تے عورت دیتے ہم تے کو او گیا بھول ہم ہوں گزری کو حسرت پیسہ پورا کر گن بن ویچ تو میری بھی کو وعدے کی بلا ایس رکھی دے اے ان لڑکی کو گھنت روانہ تھی وان لگ دے لڑکی رات دا خواب ڈٹھویا روتے دسے پیو کو دے کیا ہو بخت سوایا دی نکھڑ ونجن تے بچھڑ ونجن دا میں کو خواب رتو کا آیا جا سلام دیوی میرے ویر اجمل کو او ونے وقت میں امڑی جایا حسرت ہے ارمان ایو تے کو بھین نہ سہرا پایا میرا سونا اے مکلات روانے تھی ونین ਹੁਣ ਗਿੱਧੀ ਵੇਂਦੇ ਹੋ ਕਿਵੇਂ ਦਾ ਦੇਂਦੇ ਅੱਗੋਂ ਕੌਣ ਆ ਵੇਂਦੇ ਹਨੂਦ ਕਸਈ ਆ ਵੇਂਦੇ ਸੀ ਹਨੂਦ ਕਸਈ ਦੀ ਉਮਰ ਚੁੱਕੀ ਹੈ 100 ਦੇ ਕੋਈ ਸਾਲ ਹੀ ਉਹਨੇ 12 ਵਜੇ ਦਾ ਨੀਗਾ ਇਹ ਹੋ ਕਿਵੇਂ ਦਾ ਦੇਂਦੇ ਆਦੇ ਹਾਜ ਸਾਹਿਬਾ ਕੀ ਹੋ ਕੇ ਵਧਾ ਦੇਣੀ ਕਿ ਕਿਬਲਾ ਵਰਦੀ ਦੀ ਕਹੂ ਹੈ ਕਿ ਇਹ ਦਿਖਾਲ ਇਹ ਨੱਲੀ ਕੋ ਪਕੜ ਕੇ ਤੇ ਦੇਖ ਦੇ ਆਦੇ ਹਾਜ ਸਾਹਿਬਾ ਕਿਤਨੀ ਪੈਸੇ ਅਕੇ 500 ਰੁਪਿਆ ਆਦੇ ਗੱਲ ਸੁਣ ਮੈਂ ਇੱਕ ਇੱਕ ਬੋਟੀ ਵੇਚੀਏ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਪੈਸਾ ਇਕੱਠਾ ਕੀਤੇ 250 ਰੁਪਿਆ ਬਣੇ 250 روپیہ گھنے ٹھیک نہیں تو ہنوت کسے این جاتے میں مشہور ہاں چھرا 24 گھنٹے میرے نال رہ ویندے چھرا مارتے آندرا کڈ سٹے سا بازو کھا سی اے تیرے پجالے دی گل ہے کہ میں آندرا نہیں کڈھاونا 250 دے 250 کھٹ دے میں سکھرے گے لگے سن میرا کیا ہوندا 2400 روپیہ لگدا سی میرا سونا اے 250 روپیہ گھنتے روانہ تھی ویندے اے ہنوت کسے کیا کرے دے چادر منہ تو چا ہٹیں دے آ دے ونج و بٹھے پاتے آ جوانی ادے لڑکی تو میں شادی کروں پا دیے چاچا شرم کر تو میرے پیو کو نو وڈے بلکہ ڈاڈے کو نو وڈا ہوسے تیرے نال شادی کنے کرے بی جاتے جتھا دل کری پر نہ دے کوئی اعتراض کہنی مگر تیرے نال شادی نہ کرے سا ادے گلا اے پیسے میں بھرا پر نیچے بیا اے کیویں کے کتھوں دا قانون ہے ادے کہنا وہ ادے شادی لازمی کرنی پوسی رو تے کرے بیان لڑکی تے کیا کہے Thank you.
ਦਾ ਤੂੰ ਚਾਚਾ ਰੱਖ ਦਿਲ ਵਿੱਚ ਖੌਫ ਖੁਦਾਏ ਮੈਂ ਹਾਂ ਤੇਰੇ ਧੀਆਂ ਜਿਹੜੀ ਨਵੀਂ ਅਮਦਾ ਸ਼ਰਮ ਹਜਾਏ ਮੇਕੂ ਹੁਕਮ ਤੇਰੇ ਤੂੰ ਉਜ਼ਰ ਨਹੀਂ ਓ ਦੇਵੀ ਜਾ ਤੇ ਪਰਨਾਏ ਹਸਰਤ ਮਨ ਖਿਨ ਆਖਿਆ ਮੇਰਾ ਮੇਰੀ ਇਹਾ ਗਾਲ ਸਸਾਏ ਗਲਤ ਸ਼ਾਦੀ ਲਾਜ਼ਮੀ ਕਰਨੀ ਪਸੀ ਇਹ ਸੀ ਲੜੇ ਭਿੜੇ ਦੇ ਨਾਲ ਕੁਦਰਤ ਦਾ ਭੇਜਾ ਇਨਸਾਨ ਆ ਵਜੇ ਆ ਤੇ ਇਹਦੀ ਇੱਜ਼ਤ ਬਚਾ ਦਿੰਦੇ ਕੁਦਰਤ ਜਿਹਦੀ ਇੱਜ਼ਤ ਰਖਾਵੇ ਬੰਦੇ ਦੀ ਕੋਈ ਤਾਕਤ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਇੱਜ਼ਤ ਬਰਬਾਦ ਆ ਤੇ ਅਦੇ ਹਨੋਦਾ ਕਿਉਂ ਪਿਆ ਲੜਦੀ ਹੈ ਕਿ ਕਿਬਲਾ 250 ਰੁਪਿਆ ਫਿਰ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਕਿ ਇਹ ਗਿਣ 250 ਰੁਪਿਆ ਰਾਹ ਖੁਦਾ ਦੇ ਕੋ ਮੈਨੇ ਨਾ ਇਹ ਲੜਕੀ ਦੀ ਜਾਨ ਛੋੜ ਇਹ 250 ਰੁਪਿਆ ਗਿਣ ਗਿਣਦੇ ਇਹ ਲੜਕੀ ਦੀ ਜਾਨ ਬਚ ਵੈਂਦੀ ਏ ਆਦੇ ਵਨ ਲੜਕੀ ਤੂੰ ਜਿੱਥੋਂ ਦੀ ਇਹ ਲੜਕੀ ਕਿਆ ਕਰੇ ਸੁਣ ਪੀ ਬਾਂਡੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਦਰਵਾਨੀ ਥੀ ਪਵੇ ਇਹ ਜਵਾਨ ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਦਾ ਹੂ ਪਾਸੇ ਗਿਆ ਹਾਜੀ ਫਕੀਰ ਬਲਾ ਪਜੋ ਨੇ ਸਖਰੇ ਗਿਲੇ ਕਨੇ ਅਜਣ ਪਰੇ ਹੁੰਦੇ ਤੇ ਆਦੇ ਕਿਬਲਾ ਸਿਰਫ 250 ਖੁੱਟਦੇ ਹੁਣ ਆਦੇ ਹਾਜ ਸਾਹਿਬਾ ਸਾਰਾ ਖਾਨਦਾਨ ਤੇ ਕੁੜੇ ਚੁੱਕਾ ਤੇਰਾ 1000 ਪੂਰਾ ਨਹੀਂ ਥਿਆ ਹੁਣ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਕਿ ਤੂੰ ਵੀ ਸਿਰ ਰੱਖੀ ਦੇ ਇਨਕਾਰ ਤਾਂ ਉਹਦੀ ਆਦਤ ਕਹਿਣਾ ਹੀ ਨਾ ਸੀ ਇਹ ਗਿਣਤੇ ਰਵਾਨਾ ਥੀ ਪੰਦੇ ਹੋਕੇ ਦੇ ਦਾਮ ਦੇ ਕਿਹੜੀ ਜਾਤ ਤੇ ਆਵੇਂਦੇ ਇੱਕ ਗੁਰਸ਼ਤਾਨ ਦਾ ਮਾਲਿਕ ਹੁੰਦੇ ਉਹ ਕੋ ਹੋਕੇ ਦੀ ਕਹੋ ਪੰਦੇ ਉਹ ਆਮਦੇ ਮਿਆ ਕਿਆ ਗਾਲ ਹੈ ਇਹ ਬਰਦਾ ਵੀ ਕਹੂਗੇ ਕਿਤਨੀ ਪੈਸੇ ਨੇ ਕਿ 250 ਰੁਪਿਆ ਕਿ ਇਹ ਗਿਣ ਬਾਬਾ 250 ਰੁਪਿਆ ਉਹ ਗੁਰਸ਼ਤਾਨ ਦਾ ਮਾਲਿਕ ਉਹ ਗਿਣ ਗਿਣਦੇ ਆਦੇ ਉਹ ਕੰਮ ਸਮਝਦੇ ਆਦੇ ਮੀਆਂ ਸ਼ਖਤਾ ਸਵੇਲੇ ਉੱਠੀ ਥਾਂ ਬਹਿ ਰਿਆ ਕਰ ਝਾੜੂ ਦਿੱਤਾ ਕਰ ਝਾੜੂ ਦੇ ਬਹਿ ਗਿਆ ਕਰ ਕੋਈ ਮੈਯਤ ਚਾਵੇ 5 ਰੁਪਏ ਗਿਣੀ ਤੇ ਦਫਨ ਕਰੀ 5 ਰੁਪਏ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਦਫਨ ਨਾ ਕਰੀ ਕਿਸੇ ਜਾਂ ਕਰੇ ਮਜਬੂਰੀ ਤੌਰ ਤੇ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਮਜਬੂਰੀ ਤੌਰ ਤੇ ਕਿਵੇਂ ਵੇਖ ਜਾਂ ਕਰੇ ਸੀ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਜਾਂ ਕਰੇ 5 ਰੁਪਏ ਕਹੀ ਤੇ ਮਰਦਾ ਕਿਉਂ ਹੈ ਮਗਰ ਕਿਬਲਾ ਇਹ 5 ਰੁਪਏ ਨਹੀਂ ਇਹ 5 ਨਮਾਜ਼ਾਂ ਹਨ ਜਿਨ ਦੇ ਅੰਦਰ ਨਮਾਜ਼ ਤੇ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਉਹ ਕੋ ਕਬਰ ਜਾ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਅੱਜ ਕੱਲ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਇਹ ਪਰੋਂ ਕੋ ਬਣੀ ਹੋਈ ਹੈ ਨਮਾਜ਼ ਤੇ ਰੋਜ਼ਾ ਹੈ ਜਰਾ ਇਹ ਅਸਲ ਅਸਾਂ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਫਰਜ਼ ਏ ਇਹ ਜ਼ਰੂਰ ਰੱਖਣਾ ਪੈਂਦੇ ਰੋਜ਼ਾ ਹੀ ਰੱਖਣਾ ਪੈਂਦੇ ਨਮਾਜ਼ ਹੀ ਪੜ੍ਹਨੀ ਪੈਂਦੀ ਏ ਮੇਰਾ ਸਹੀ ਇਹ ਹੁਣ ਸਹੀ ਬੈਠੇ ਵਕਤ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਝਾੜੂ ਖੜਾ ਦਿੰਦੇ ਰੋ ਤੇ ਆਧਾ ਖੜਿਆ ਆਪਣੇ ਮਾਲੇ ਤੂੰ ਤੇ ਕਿਆ ਖੜਾ ਤਖਤ ਤੇ ਬਖਤ ਦੇ ਮਾਲਕ ਹਾਸੇ ਅੱਜ ਮਸਤਕ ਵਿੱਚ ਗੁਰਸ਼ਤਾਨੇ ਮਾਲਕ ਤਾਜ ਦਾ ਦੇਵੇ ਝਾੜੂ ਓ ਵਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ਾਨੇ ਹਸਰਤ ਪੀਰ ਪੈਗੰਬਰ ਲੱਗ ਗਏ ਕਿਆ ਦਮ ਮਾਰੇ ਇਨਸਾਨੇ ਮੇਰਾ ਸਹੀ ਇਹ ਹੁਣ ਸਹੀ ਝਾੜੂ ਦੇ ਨਾ ਖੜੇ ਪਰ ਉਹ ਮਲਕਾਂ ਤੇ ਆਰਡਰ ਥੀ ਵੇਂਦੇ ਕਿ ਮਲਕਾਂ ਜਣ ਬਰਤਨ ਸਾਫ਼ ਕਰਦੇ ਨੀ ਉਹ ਯਹੂਦਣ ਦਾ ਆਰਡਰ ਮਿਲ ਵਣੇ ਮਲਕਾਂ ਕੋ ਵਠੀ ਤੇ ਪੇਸ਼ਾਨ ਕਰਨ ਉਹ ਕੋ ਸ਼ਾਹਨੇ ਘਰ ਦੀ ਔਰਤ ਦੀ ਕਿਆ ਤਮੀਜ਼ ਦੀ ਬਰਤਨ ਸਾਫ਼ ਕਰਨ ਦੀ ਜਿਵੇਂ ਉਹ ਕੋ ਡਾਏ ਉਹ ਧੋਤੇ ਪੇਸ਼ਾਨ ਹਾਂ ਕੁਝ ਗੱਲਾਂ ਧੋਤੇ ਹੋਏ ਹਨ ਪੱਕੜ ਵਾਲੇ ਕੋ ਡੇਵੇ ਧਿਕਾਰ ਤੱਲੇ ਵਣ ਪਵੇ ਰੋ ਤੇ ਆਖੇ ਤੇ ਕਿਆ ਬਰਤਨ ਇਹਨੇ ਸਾਫ਼ ਕਰੀ ਨੇ ਹੰਜਵਾਂ ਦਾ ਮੈਂ ਪਾਣੀ ਕੱਢਿਆ ਵਾਲਾਂ ਦੀ ਸੁਬੀ ਬਣਾਈ ਨਾਲ ਕੋਸ਼ਿਸ਼ ਦੇ ਥਾਂ ਵੀ ਧੋਤਮ ਓ ਖਨ ਕੋਲ ਤੇਰੇ ਮੈਂ ਆਈ ਹਸਰਤ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਥਿਓ ਸੇ ਸਾਡੀ ਮਿਹਨਤ ਗਈ ਤਾਂ ਅਜਾਈ ਆਜੇ ਚਾਵਨ ਬਰਤਨ ਵੱਲ ਸਾਫ਼ ਕਰਾ ਇਹ ਬਰਤਨ ਵਾਪਸ ਚਾਵਣੇ ਬਰਤਨ ਵਾਪਸ ਚਾਵਣੇ ਤੇ ਆਰਡਰ ਦਿੰਦੀ ਏ ਕਿ ਵੀ ਲੜਕਾ ਪੇਸ਼ ਕਰੋ ਮੇਰਾ ਨੌਲਖਾ ਹਾਰ ਚਾਗ ਦੇ ਮੇਰਾ ਸਹੀ ਇਹ ਲੜਕੇ ਕੋ ਘੰਟੇ ਪੇਸ਼ਾਨ ਕਰਨ
تے او یہودن کہندی اے لڑکا تے نو لکھ ہار میرا چا کے دیوا دے مئی میں ڈٹھا گئی تو کیویں ادی جو ہار چا کے دے آ کہ نہیں ہار تیرے کولے ہار رساں بہتر نتا مرے سان تلوار سر پرے ونج پسے لڑکا رو تے کرے بیان تے کیا کہ دل وچ کچھ نروارے بے تقصیر مسافر کو نہ دیو ظلم دی مارے سچیا کھن تو مول نہ ٹلسا او تونے پھیر دینے تلوارے حسرت ذات خدا دی جان دی ہے نمی ڈٹھا چندن ہارے آج یہ غلط ہار تیرے کولے جلاد حاضر جناب کہ گھنوانی کو قتل گا دے ہار رساوے بہتر نہیں تے گل دی رات چھل کریں اکھی کڈ میرے پیش کرتے کو جگیرا انعام دے اے گھن تروانا تھی پوے قتل گا تے گھنوے دے آدے بے لڑکا میرے ہتھوں کیوں مریندی تو ہار رسا چا نہیں تے میرے ہتھوں مروے سے گل دی رات چھلے سا اکھی کڈ تے پیش کرے سا آدے چاچا میرے کو مار دے تے کو کیا فائدہ ملتے آدے چا میرے کو ملتے کچھ کہنا ہوئے میرے کو جگیرا انعام ملتے تو آدھی ملتے کچھ کہنا کہ چاچا انہیں جگیرے دا مان نہ کر اے جگیرے دا مان سارے کو پوچھ اے جگیرا اتنے پیارا سن جیرا راگ ہے نہیں وہ راگ ہے ویسے خالی ہاتھ گھن نہیں تے خالی ہاتھ گھن ویسے اے جگیرا اتنے پیارا سن سنتے کو میں سنوا رو تے کرس بیان تے کیا ہو جگیر دا چاچا جلنا نال جگیرے او سیاں ذات خدا دی جان دی ہے ہاں چاچا بے تقصیرے لکھا ہار دیتن اساں راہ مولا دے او ایتھیارو لے تقدیرے فا عمل یتیم فلا تک ہر فرمایا ذات قدیرے میرا سائیں اے جاتے کیا تھی وے اے دوڑا آگتے کھڑ دے پچھو ہوں یہودن دا پتر آوین دے آدھے اما ہار میرے کولے آلماری تو پیام چاہتے تو اے کو جی پہ مرین دو اے لڑکے دی جان بچ ونے ایک لڑکا بیانال تے ہیک ہی کو آدھن میں جو بیت کاٹھیں چڑھو مگر قدرت جندی حیاتی بچاوے نا سی بندے دی کوئی طاقت نہیں جو کو منتے مارے میرا سونا ایک لڑکا بیا ہے کہ اے اے روانے تھی پومن ونجن او گرستان دے جو منتے کاٹھیں چڑھن دن شہانا لڑکا تھک پومن آدھے بھائی گال سن کاٹھیں ہوئے جرے چنی کھڑوں میں ہی جال تلے لازا آرام کرے نا تو ذرا پارہا دے کاٹ میں نیدر کر کے نا کاٹھیں چاہتی تے جل سن آدھے بھی سومن اے جال تلے سومن دے دوجہ لڑکا کھڑے تیا آدھے ان میرا دماغ خراب ہے اے ستا دے تے میں کھڑا دیا میں سمپم دا دو ہیں کوئی جاگ سی سے کاٹھیں چنیا بن چاہتے ہوئے سن دے اے ہی پھرتے سمپم دے لہے جو ساتھ یونہ ناگ قدرت خدا دیے جی ساتھ یونہ ناگ جو آگے اجمل شادہ دے دا آتے ساتھ یونہ دوجہ لڑکا زندہ ہے ان کو جاگ سن دیے اٹھی کری دے علمے دے دے کے ساکھ نہیں اے پچھو تروانہ تھی پم دے ملکان دا ہک پتر جہنے سہارے دے ودی رون دی ودیے ہک ہک انو پچھ دیم دیے تے اگو وہ لڑکا آگے اکے پترا میں اجڑی دے پتر کو لٹھا ہوی کہ مئی دی خبر کہنی میرے نال بھی لے فوانے گرشتان جوانتے کاشن چنے سے تھک پہ اوہی سم پہ مئی سم پیا میں کو نیندر آگیا ہوں کو نیندر آگیا میں کو جاگ تھی ہے اٹھاں الویم جچھن سا کے ناس ناگ دا پٹا نال لگا تے بھی کوئی خبر کہنی میرا سہیں دیکھے تا پتر کو اٹھاتے رو تے آکے تے کیا آکے کہیں کہیں وی رات دے بچڑا
میں تا خالی بلے ساں پاسے کہیں کہیں ویلے ہاتھ بنی پوسے تیری سمن والی جا دے تیجا گال ہی پیار جا یاد آوے سے او میری نکل ویسی فریاد تائیں جی ہو پتر نہ مرن کہیں دے ہوں دا ماں پیو گوتے باتے چرایا پے مرغ بولے سن بولی دستور مطابق بالا کو پیا ماوا دے سن لوڑی اوکھی جندے وی ندان دی ہوندی او جڑے بول نہ سکدے بولی تر تر دیکھن پیو مارو جدا جند آ بچ دی تھولی میرا سونا اے ہن کیا کرے اے لاش کو ہتھے تے چچاوے تے روانی تھئی ویندی اے او گرستان دے وچ ویندی پئے ونے تے دیکھے سخرنگیلا بادشاہ کڑے او کو سنان کہنی جو سخرنگیلا اے او کو سنان کہنی جو ملک ہے حال کنے پہ حال وقت گزرا پئے اے ون کری دیا دیے میاں شختا میں اجڑی دا پتر رضا تھی گے اندے کفن دفن دی کر جنازہ ہی پڑھوا پادے شختانی اے دسا کہ تیرے نال کوئی مرد کہ نہیں کہ قبلہ مرد ہو گیا تو میں ایمیر اللہ پادے شختانی میں مجبور ہاں جیڑا اے گرستان دا مالک ہے اوندا میرے اتے آڈر ہے میں کو اے دسا کہ تیرے کول پنج روپے ہیں کہ قبلہ میرے کول پنج پیسے کہ نہیں تو ساں پنج روپے آ دو کہ ول میں مجبور ہاں اے گرستان دے مالک دا آرڈر ہے میرے اوتے جیندے کول میری ملازمت ہے اوندا آرڈر ہے کہ پنج روپے کہیں کنے ہومن تے دفن کری پنج روپے نہ ہومن تے دفن نہ کری کہ قبلہ وال میرے کول تے پیسے کہیں نہیں کہ وال صلاح تے کو میں دیواں تے اللہ وارے سے وادی دسو کہ ایویں کر کے اے لاش کو ایتھے رکھ گودڑی چپا ون پیسہ پیسہ پینا پنج روپے کٹھے کرا تے میں کو دفن کر میرا سہی اے پیسہ پیسہ کٹھا کر کے دے چاہ دیے پنج تو زیادہ تھی وینن آتے پیش کرن دیے کہ بلائے گنو پنج تو بھی زیادہ تھی گن وادے شختانی سامنی کوٹھی چ ونجوے میں دی تجربی تیار کر گن سارا کچھ کر گن سا تے کو سڑ گن سا اے ونتے کوٹھی چ بہ ونجے اے کیا کرے تجر تیار کرن پے ونجے اے جا تے کون آوے سی اوہا لڑکی تقدیروں کو رولیں دی تے ہوں جاتے گن دی پانی پانی کرتے انٹھائی اٹھاندی اون جا دے تے سخر گلا بھج ویندے آدے لڑکی تے کترے لگی ہے کہ جیا میں کترے لگی ہے کہ والی نے کر کے این لاش دا خیال کریں دا منہ نہ دیکھی میں تیرے کتے پانی بھری ہاں وادے ٹھیک ہے سخر گلا بادشاہ اے کنڈ والا وے ایندے دل وچ خیال آندے کہ میں مسلمان ہاں یہی مسلمان ہے مسلمان دا فرض ہے منہ دیکھنا اے کو منع کیوں کرے دے منہ لازمی دیکھنا سخر گلا بادشاہ کنڈ والا وے اے ون تے گھرا تے منہ تو کپڑا ہٹاوے دیکھے گھرا کٹھا تے رو تے آگے تے کیا قسمت نے اج سجن سجن ملائے تقدیر کتے وہ میلے یاد پہ ام دن بھین دکھی کو جر گزرے سکھ دے ویلے اٹھی وے ویرنا شالا جندڑی جیے تیرے سکھا بھی ہو کا ویلے حسرت اجڑیاں بھینی کو پہ مل دن ویرل بیلے شالا جندڑی جینے تیری لاش تے بیٹھی بھڑے اکھیاں کھول کے دیکھ بے ویرا بیٹھی روندیاں کر کر وینے خبر نہیں کتھے بابا ہو سی کتھے رول گئی امڑی سینے
حسرت دے جواب میں اجڑی کو دیکھی روندیاں کر کر وینے میرا سائیں اے دتی پانی بھر تے چام دے پانی آتے پیش کرن دے مگر ان کو پانی دے تری تے کہیں نہیں رہے ویندی نا سائیں بھرا دا درد آیا گڑس پانی کھنتے ہاتھ چو سٹ سر سٹ گتے رو تے کرس بیان تے کیا کر جان دیزات قدیرے خبر نہیں ہی جاتے دیکھاں کن کن گھن آئیے تقدیرے میرا حال حقیقت کون جائے ہاں درد بھری تصویرے حسرت جڑا پا کفن ستے ایہو میں اجڑی دا ویرے وادے اچھا کڑا ویر ہے کہ جی آئے میرا ویر کہ وال این دی والدہ بھی ہے او کو سنان گلتی کہ بالکل سنان گلتا کہ والی میں گھر سامنی کوٹھی چ وین بھائی میں دی تجر تیار کر گنا جلے تجر تیار کر گنسا تو آپ کو سڈ گنسا اے ون تے دوجی کوٹھی چ بہ ونے اے تجر تیار کرن پے ونے اے جاتے کون آ ونے جوگی تے جگانی آ ونے جگانی آ تے لڑکے دا منہ دیکھ دیے اج یہ جوگیا اے لڑکے دا نا کہ ساتھ ہونا ساتھ ہی گئے مرلی بجا نا گاوے ایک سا پاوے تا میں ویسا نہیں تو بیٹھی گل ہی پتا کتوں کا نہ گے کتوں کا نہیں کتوں کا لڑکا تے کتوں نہیں آیا تے میرا دماغ خراب ہے میں مرلی پھوکی بیٹھا رہا کہ تو ہیلا کر وسیلا اللہ دی ذات بن سے تو ہیلا تا کر بسم اللہ کر تے مرلی بجاوے اے ہن نا گے جا دے تے آوے دے ایک آتے سا چا پہن دے اے لڑکا زندہ تھی وین دے اٹھی کریں تے گچے کپڑا چا پیندے آدھے بھی میرا کاشا نہیں جا دوتے آدھے بابی خبر کہنی تو مویا پیانے سا زندہ کے تے الٹا گچی پی گی جیتی ملکہ بھی سکھرنگی لاوی لڑکی بھاجن دن کبھی میرے ساری لاش ہی جا دوتے کبھی خبر کہنی ہے اٹھی کریے ملکہ اٹھی کریں تے چمبڑ بین دیے بیٹا جمالوں کو وقت یاد ہم دے کہ شاید میرا پتر ہے او پتر کو مل دے زال کو علمین دے دھی نیمانی پچھو کھڑی ہے او کو نیلنے دا آخیرے چروتے آکستے کیا آگے سبق تھیوائی وا خوب کی تو دل جوئی لکھی تقدیر تے شاکر رانا جو ہوئی سو ہوئی پتر ڈٹھوئی تے عورت ملوئی مظلوم بھی گل سے گیوئی حسرت کر سیاں میں اجڑی دیو ائی کھڑیاں پھرانے موئی میرا سائیں ای جاتے قصہ ختم تھی ویندے قدرت دا امتحان ہوندے اے امتحان تے پورا تھیندے